بسم الله الرحمٰن الرحيم سرماروي داستان پهريون هن داستان ۾ ماروي پنهنجي وطن ۽ عمر جي ڪوٽ جي جو فرق ۽ هن جي پنهنجي جيڪا زندگي ذاتي پنهنجي وطن جي آهي انهي جي ٿورو عڪس ڏيکاريل آهن. اول نام الله جو مڙنيو مٿانئون ڪيئن ڪري قبوليان عمر کي آئون رازق رضائون مون مٿي اتي مڃيون. اول نام الله جو شروع الله جي نالي سان جو مڙنيو مٿانئون جيڪو سڀني کان افضل آهي. ڪيئن ڪري قبوليان عمر کي آئون؟ ته ماروي چيس ته آئون عمر کي پنهنجو مڙس ڪري ڪيئن قبول ڪنديس؟ رازق رضائون مون مٿي اتي مڃيو. هي آئون جيڪو قيد ۾ ويٺي آهيان، اهي رازق جي رضا هئي ۽ مون قبول ڪئي آهي پنهنجي مٿي تي. وطن مون ملير، قضا آنديس ڪوٽ ۾، اصل منهنجي انگ ۾ جڙيو هو زنجير. چانڪ پيئنديس پرينء سين، پاور جو پنير، هاڃا ڪيو حمير، بالله نيزو بند ۾. وطن مون ملير، منهنجو وطن ملير آهي، قضا آنديس ڪوٽ ۾، هتي عمر جي ڪوٽ ۾ مون کي آندو آهي قسمت. اصل منهنجي انگ ۾ جڙيو هو زنجير، منهنجي نصيب ۾ ڪو اهو زنجير قيد لکجي ويو هو. چانڪ پيئنديس پرينء سين، پاور جو پنير. مون ته ائين سوچيو هو ته آئون پنهنجي محبوب سان گڏ پاور، پاور ٿر جو علائقو آهي، اتي جو پنير، ڏڌ، پيئنديس. معنيٰ آئون پنهنجي پرينء سان گڏ هونديس، اتي به کائينديس، پيئنديس، خوش گذارينديس. پر هاڃا ڪيو حمير، بالله نيزو بند ۾. پر هي عمر بادشاهه جيڪو آهي سو ظلم ڪريو ۽ مون کي قيد ۾ اچي رکيو آهي ته بالله اهو خدا جي جو قسم کڻيو ٿي چئي. بالله آهيان بند ۾، ڌوئان ڪيئن ڌٻر، ويڻ وراڻي ناهي ڪا، سومرو سٻر. ميان مهربان ڪريين الاهي عمر، ويڙهه پسان ٿو ور، جيڏانهن عالم آسرو. بالله آهيان بند ۾. خدا جو قسم آئون قيد ۾ آهيان، ڌوئان ڪيئن ڌٻر، پنهنجي لوئي آئون هتي ڪيئن ڌوئنديس. ويڻ وراڻي ناهي ڪا، سومرو سٻر، سومرو سگهارو آهي، انهي سان ڪا به ڳالهه ٻولهه ڪري نه ٿيو سگهي ماڻهو. ميان مهربان ڪرين الاهي عمر، اي الله سائين عمر کي تون روح ۾ وجهه انهي کي ڪو رحم وجهينس. ويڙهه پسان سو ور، جيڏانهن عالم آسرو. ته هوند وڃي آزاد ڪري مون کي ته وڃي پنهنجي ويڙهه ۾ پنهنجي وطن ۾ پنهنجي مڙس سان گڏ گذاريان، جيڏانهن عالم آسرو. دنيا جا ماڻهو به ائين ئي هوندا آهن، پنهنجن مڙسن جي هوندا آهن آسري. جيڪس جيلاهين مارون ناهي ملير ۾، منهنجي تيلاهين اچيو ڪر ڪونه لهي. چئي جيڪس جيلاهين مارون ناهي ملير ۾، شايد منهنجو مڱيتو ملير ۾ ڪونهي. منهنجي چيلهه ائين اچو ڪر ڪونه لهي، انهيء ڪري منهنجي ڪا خبر ڪار وٺڻ ڪونه ٿو اچي. کوياسون عمر ڪوٽ جون، ور جهنگل ۾ جهوپي، جي اباڻ لاڏيا، ڳوڻن سين ڳوپي. وينديس ويڙهيچن ڏي، لوهه ڀڃي لوپي. چڀڙ آئون چوپي، سڪ لاهيندي سومرا. کوياسون عمر ڪوٽ جون، اي تنهنجون آسائشون عمر ڪوٽ جون، وڃي کڏ ۾ پون. ور جهنگل ۾ جهوپي. ڀلو آهي اسان جو جيڪو جهوپڙو پنهنجي جهنگل ۾ آهي. جي اباڻن اڏيا، ڳڻن سين گوپي، جيڪي اباڻن اسان جي ٺاهيا آهن، نيڪ نيتيء سان. وينديس ويڙهيچن ڏي، لوهه ڀڃي لوپي، هي تنهنجا لوهه جيڪي آهن سي آئون ڀڃي موڙي، وينديس پنهنجي ويڙهيچن ڏي، پنهنجي وطن وارن ڏي. چڀڙ آئون چوپي، سڪ لائيندي سومرا. اي سومرا آئون چڀڙ اتي جا وڃي کائينديس، چوپينديس. ۽ پنهنجي سڪ لاهينديس. منهنجو تور تلن ۾، آئون هت بندياڻي. مون ڏاڏاڻي ڏيهه ۾، ڦرهي ۽ لاڻي. ڪنديس رهاڻي، مارو پاس ملير ۾. عمر کي مخاطب آهي ته منهنجو تور تلن ۾، آئون هت بندياڻي. مون جيڏيون سڀ ملير ۾ آهن ۽ آئون جيڪا آهي سا هتي تو وٽ قيد آهيان. تلن ۾ معنيٰ تلائن تي ٻڪرين کي پاڻي پيو پياري. مون ڏاڏاڻي ڏيهه ۾ ڦرهي ڦرهي ۽ لاڻي. منهنجو جيڪو ڏاڏاڻو وطن آهي، اتي اسان وٽ ڦرهه معنيٰ ڦرهيون ۽ لاڻي، لاڻي وري اهو هوندو آهي هڪڙي کاري به ٿيندي آهي، مٺي به ٿيندي آهي، کاري اٺ کائيندا آهن. ڪنديس رهاڻي ماروء پاس ملير ۾. ملير ۾ آئون وينديس ۽ پنهنجي ماروء سان وڃي ڪچهريون ڪنديس. ننگا آهيون نکتا، اسين مارو لوڪ، ٿر کي ڀانيون ٿوڪ، جا ڍڪ ڍاٽيئڙن جي. ننگا آهيون نکتا، اسين ننگ ذات پات کان سڀ اسين نڪتل آهيون. اسان وٽ اهو فرق ڪونهي. اسين مارو لوڪ، اسان جو لوڪ جيڪو آهي ان جي سڃاڻپ آهي ته اسين مارو آهيون. ٿر کي ڀانيون ٿوڪ، ٿر کي اسين نعمت سان سمجهون. جا ڍڪ ڍاٽيئڙن جي، اها اسان ڍاٽي ماڻهن جي ڍڪ آهي انهي ۾ اسين اها اسان جي پناهه آهي. سدا جن پرياڻ، پانڌيء پکي لڏ جو، ويا ڳڻن ساڻ، ماروئڙا ٿر اڪري. سدا جن پرياڻ، سدائين جن کي اونهون، پور، پانڌي پکي لڏ جو، پانڌي معنيٰ پنهنجو گذر سفر، پکو، جهوپڙو، لڏ، سامان سڙ جو، معنيٰ مال اسباب جو گذر سفر، ويا ڳڻن ساڻ، ماروئڙا ٿر اڪري. هي مارو جيڪي آهن سي پنهنجو ٿر ڇڏي، ڪيڏانهن ٻئي پاسي ويا آهن، پنهنجا پنهنجن خوبين سوڌو. هي تمام خوبين وارا ماڻهو آهن. پوء برسات يا ڪانه پئي آهي ته هي وري انهن پاسن ڏي لڏي ويا آهن جتي برسات پئي آهي. ويهڙا ويهڙا ڳڻن ساڻ، ماروئڙا ٿر اڪري، تڏ تن پڄاڻا آئون، جاڙ جيان ٿي جيڏيون. ويهڙا ڳڻن ساڻ، ماروئڙا ٿر اڪري، مارو منهنجا پنهنجن خصلتن سميت ٿر مان نڪري ويا. تن پڄاڻا آئون، جاڙ جيان ٿي جيڏيون. انهن کان پوء آئون ته جهڙو سرتيون اجايو پئي گذاريان. ڳاڙها ڳن ڪهاڙيين، لاکيون لوهيون جن، ميڙي رتيون مڃر مان، پاڳون پنهوارن، تون ڪيئن سنديون تن، جهنگ آڻيو جهليين. هي ڌمڪي ٿو ڏئي عمر کي. ڳاڙها ڳن ڪهاڙيين، جن جي وٽ ڳاڙهن ڳنن واريون ڪهاڙيون آهن، لاکيون لوهيون جن، جن جون لوهيون جيڪي آهن سي لاک جون آهن. ميڙي رتيون مڃر مان، پاڳون پنهوارن، اسان جي ڌراڙن جيڪو آهي سو پنهنجون پڳون جيڪي آهن سي مڃر منجهان رت رڱي پنهنجو پاتيون آهن مٿي تي، اها به هڪڙي معنيٰ هڪڙي چڱ مڙسيء جي هڪڙي علامت آهي. تون ڪيئن سنديون تن، جهنگ آڻيو جهليين، توکي ڪيئن همت ٿي جو تون هن جي اڪيلي عورت کي جهنگ مان کڻي آيو آهين. ويڙهيون جن ٻانهن ۾، ڍيريون ٿا ڍيرين. ڪوڪڙ پنهنجي ڪوت لاء وڻن ۾ ووڙين، ٻي ڀيل نه ڪا ڀيلين، تن جي سام پرتي سومرا. سومري کي مخاطب آ ته ويڙهيون جن ٻانهن ۾، ڍيريون ٿا ڍيرين. ڏسو اهي ماڻهو جن جي ٻانهن ۾ ويڙهيون آهن ۽ ان مان ڏاس جون ڍيريون پيا ان مان گولا پيا ڦيرائين، ڍيريون ٺاهيندا آهن. ڪوڪڙ پنهنجي ڪوت لاء وڻن ۾ ووڙين، هو پنهنجي کاڌي لاء ڪوڪڙ وڻن ۾ جيڪا سو ڳوليندا آهن. ٻي ڀيل نه ڪا ڀيلين، تن جي سام پرتئي سومرا. هي ڪنهن جي ڪا ڀيل يا ڪنهن جي ڪا چوري ڪونه ڪندا آهن. انهن جي تو وٽ سام، پناهه ۾ آيل عورت جي سومرا پارت اٿئي. ڍيٻر ڪتن ڍيريون، اوڇڻ جني ان. کيسريون کٿن ۾، تاڻيو وجهن تن. سرتين ساڻ سمن، آهين اٺي مينهڙي. ڍيٻر ڪتن ڍيريون، اهي ننڍيون وڏيون ڍيريون پيا ڪتين وٽين. اوڇڻ جني ان، جنهن جو لباس جيڪو آهي سو ان جو آهي. کيسريون کٿن ۾، تاڻيو وجهن تن، هي کٿو اوڍڻ واريون عورتون پنهنجي کٿن ۾ جيڪي سوراخ ٿي ويا آهن، انهن کي رفو پيون ڪن. سرتين ساڻ سمن، آهين اٺي مينهڙي. هنن جو پنهنجي سرتين سان واعدو رکيل آهي يا هنن جو پروگرام رکيل آهي ته مينهن ۾ ملنداسون. جهڻ پيئڻ، جهنگل رهڻ، ايء گاري ٻيء گت. شيشا لال گلاب جا، پي نه وڃايان پت. سومرا سپت، ڪر ته نڪران ڪوٽ مان. ته هن کي جيڪو آهي سو عمر بادشاهه جيڪو آهي سو پيو چوي تون شربت پيء يا سٺا اوچا کاڌا پيء ته ان کي جواب ٿي ڏي ته جهڻ پيئڻ، جهنگل رهڻ، ايء گاري ٻي گت. اسان غريبن جو اهو دستور آهي ته اسين ڏڌ پيئندا آهيون، جهنگل ۾ رهندا آهيون. شيشا لال گلاب جا پي نه وڃايان پت، آئون تنهنجا گلابي شربت پي پنهنجي پت پنهنجي ساک ڪانه وڃائينديس. سومرا سپت، ڪر ته نڪران ڪوٽ مان. اي سومرا، تون ڪا چڱائي ڪر ته هوند آئون نه تنهنجي ڪوٽ مان نڪري وڃي پنهنجي مارن سان ملان. والله.